وكفاها، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحابه الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله تعالى عليه وسلم: فإن المعلم إذا قال للصبي قل بسم الله الرحمن الرحيم كتب الله براءة للصبي وبراءة للمعلم وبراءة لأبويه من النار، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أجمعين قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من عبد مسلم يخرج دموعه من عينيه من وجهة الله وإن كان مثل رأس الذباب، ثم يذهب شيئا من خد وجهه إلا حرمه الله على النار، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. وعن أنس رضي الله تعالى عنه وعنهم أجمعين قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إنما أنا رحمة مهداة، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الأمي الأمين الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ومولانا محمد في أول كلامنا وفي أوسط كلامنا وفي آخر كلامنا وسلم تسليما كثيرا. میرے مالک میرے مولا تو رحیم ہے تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، او ہم پہ بھی ہو تیرا کرم، تیرے کرم پہ ہم کو یقین ہے، محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، گر ہو اس میں کچھ خامی
تو سب کچھ نامکمل ہے. یہ بہار دنیا ہے یہ رونق دنیا ہے چند روزہ. نہ چل تو یہاں سر اٹھا اٹھا کر کہ خدا نے ایسے ہزاروں چہرے مٹا ہی ڈالے بنا بنا کر. زندگی ارے زندگی آمد برائے بندگی، زندگی آمد برائے بندگی، ارے زندگی بے بندگی شرمندگی. انتہائی واجب اور احترام حضرات علماء کرام، معززین علاقہ، شرفاء مجلس، دور قریب سے تشریف گھن آنے والے بزرگوں، بھائیوں، عزیز نوجوان ساتھیوں، با پردہ ماحول دے اندر بہ کے سنن والی میری خواتین اسلام، ماؤں اور بہنوں اور بیٹیوں، عزیز طلبہ اور طالبات، اللہ سونا اس عاجز بیکار دی حاضری قاری رفیق صاحب، انہاں دے بھائی، انہاں دے متعلقین، محبین، معاونین، منتظمین، جنہاں جنہاں نے اے تبلیغی اصلاحی پروگرام واسطے محنت کوشش کیتی ہے، اخراجات کیتے نے، انہاں کو بھی تے تساں حضرات ذوق شوق نال تشریف گھنائیو، علماء قراء نعت خوان مشائخ بھی تشریف گھنائیں. اللہ پاک سارے بھی اس مشترکہ مجلس کو، مساعی جمیلہ کو سونا رب اپنے فضل و کرم دے نال شرف قبولیت نصیب فرمائے. سب آخو نا یار، سارے آمین دا مانا ہے استجب، آمین ہی دا مانا ہے استجب. اللہ سے یہی کو قبول فرما، پیچھے اللہ سے کو قبولیت واسطے جڑا آمین ہے بڑا قیمتی لفظ ہے. نماز دے اندر آہستہ، کیونکہ سنے نبی علیہ السلام نے آہستہ پڑھی آئی، صحابہ کرام نے آہستہ پڑھی آئی، اتھا مجلس دے اندر زور نہ رکھو تاکہ اللہ سنے دی رحمت متوجہ تھی وے. حضرت شاہ جی دامت برکات عمر علیہ آنے تشریف کی نہ دے پہنے، انشاءاللہ انہوں نے بھی بیان ہو سی تے میں ہی میں تھوڑی دیر واسے حاضر تھی، میں اکثر تھوڑے کو آندا رہ گئے نا. اللہ پاک حاضری دی توفیق نصیب فرمائیں دے رہے، میں نے پیچھے تھوڑی دیر واسے گفتگو سن سو میری، بولو یار انشاءاللہ. تے ٹھنڈ تھئی کھڑی ہے، درود شریف تو ساں کئی دفعہ پڑھے ہون بھی پڑھو جا بڑا، ایویں جلدی دے نال ٹائم تھوڑا ہے. تے اگر گنجائش ہے تواڈے اگو جتنی بھی تھوڑا جہا اگتے تھی وہ قرآن پاک نے حکم تے عمل تھی بنے، فاستبقوا الخیرات. اللہ سونے فرمائے خیر دی گفتگو تھی وے، خیر دا معاملہ ہو وے، آل سنت والجماعت دا عقیدہ ہے، قرآن و سنت تو زیادہ بھائی کوئی خیر دنیا تے ہی کوئی خیراں تا بہت سارا ہیں. یہ تمہارا گفتگو کرنا اچھے انداز نال یہ بھی خیر ہے، کیویں بزرگو یہ ٹھڈی ہوا چلے یہ بھی خیر ہے. اللہ دا قرآن پڑھن والے 200 طلبا اور طالبات ای مدرسے دے اندر تھوڑا جی عرصہ تھا ان افتتاح کیتی اسی تو کو یاد ہو سی، تے 200 طلبا اور طالبات اور اج 8 فراغت پہ کرن، یعنی 8 دی دستار بندی دوپٹہ پوشی ہو سی ای چھوٹے جے ریت دے ٹپے دے اوتے. اللہ سونے دا انعام ہے، قرآن پاک دا اعجاز ہے. تے ایو جی مبارک مجلس جن اندر قرآن پڑھن والے، حدیث پڑھن والے دی حوصلہ افزائی ہوئے، مارکا سید الامر شاہ کشمیری خاتم المحدثین فرمیندن، تساں بیٹھے تا دنیا دے اندر ہو، تہاڈے چدھاروں دنیا والے بھرا بزرگ برادری والے خاندان کو بے قبیلے علاقے والے بیٹھے، لیکن سید انور شاہ کشمیری خاتم المحدثین انہاں دا ایک مختصر اپنا ایک تعارف ہے. تے او فرمائیں کہ یہ جڑے قرآن و سنت واسطے آئے، انہاں اپنے دینی پتراں واسطے حوصلہ افزائی کرنے واسطے آئے،
ਗੁਰਰਾ ਉਲਮਾ ਨਾਥ ਖਾਨ ਮਸ਼ਾਇਖ ਦਾ ਬਿਆਨ ਸੁਣਨ ਆਏ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਇਹ ਬੈਠੇ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਹਨ ਲੇਕਿਨ ਇਹ ਮਜਲਿਸ ਜੰਨਤ ਦੀ ਮਜਲਿਸ ਬੈਠੇ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਮਜਲਿਸ ਬੋਲੋ ਮਜਲਿਸ ਜੰਨਤ ਦੀ ਮਜਲਿਸ ਬੈਠੇ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਮਜਲਿਸ ਜੰਨਤ ਦੀ ਹਾਫਿਜ਼ ਅਬਦੁਲ ਮੇਰੀ ਗੱਲ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਵੇ ਵੇ ਛੋੜੋ ਇਹ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਚਾਹੀਦਾ ਕੋਈ ਨਾ ਉੱਠੇ ਹੋਣੀ ਤੁਸੀਂ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ ਅਸਲ ਬਿਆਨ ਹਜ਼ਰਤ ਦਾ ਹੈ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਆਮਣ ਤੱਕ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੁਤਵੱਜੇ ਕਰੇ ਨਾ ਮੈਂ ਕਮਾਇ ਵਾਲੇ ਤੋਂ ਬਾਤ ਸੁਣੇ ਸਾਂ ਤੇ ਹਾਫਿਜ਼ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਮੁਬਾਰਕ ਇਮਾਮ ਅਬੂ ਹਨੀਫਾ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਦੇ ਸ਼ਾਗਿਰਦ ਹਨ ਤੇ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਦੇ ਉਸਤਾਦ ਹਨ ਇਹ ਪਸ਼ਤੋ ਹੀ ਸਮਝ ਆਉਂਦੀ ਤੁਹਾਨੂੰ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਸਦਰ ਕੌਣ ਹੈ ਤੁਸੀਂ ਹੁਣੇ ਫੌਰਨ ਜਵਾਬ ਦੇਸੋ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਕੌਣ ਹੈ ਫੌਰਨ ਜਵਾਬ ਦੇਸੋ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿੰਮੇ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਯਾਦ ਰੱਖਣਾ ਲਾਜ਼ਮੀ ਵੀ ਨਹੀਂ ਇਵੇਂ ਨਹੀਂ ਬੋਲੋ ਬੋਲੋ ਜਿਹਨਾਂ ਕੋ ਯਾਦ ਕਰਨਾ ਲਾਜ਼ਮੀ ਨਹੀਂ ਉਹ ਕੋ ਸਾਰੇ ਮਾਰਕਾ ਯਾਦ ਕੀਤੇ ਵਧਨ ਤੇ ਜਿਹਨਾਂ ਨਾਲ ਸਭ ਕੋ ਮੁਹੱਬਤ ਹੈ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਇਸ ਸ਼ਾਨ ਵਾਲੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਤੋਂ ਬਗੈਰ ਈਮਾਨ ਕਾਬਿਲ ਕੋਈ ਨਹੀਂ ਉਸ ਸ਼ਾਨ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦੇ ਨਸ਼ੇ ਹੋਏ ਅਮਾਲ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਸਾ ਕੋਈ ਇੱਜ਼ਤ ਨਿਭਾਈ ਵਧੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮਾਰਕਾ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇਹ ਅਮਾਲ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਜੇ ਕੋ ਅਸਾਂ ਯਾਦ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸ਼ਾਨ ਵਾਲੇ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਮੁਬਾਰਕ ਫਰਮਾਨ ਆਲੀ ਜਾਨ اذا دفن العبد المؤمن في قبره كانت الصلاه عند راسه وكان الصيام عن يمينه وكانت الزكاه عن شماله وكان فعل الخيرات اي من الصدقه والصلاه عند رجليه فيؤتى العذاب من قبل راسه وقالت الزناد لا مدخل من قبلي نبي عليه السلام دي محمدي اعمال دنیا دے اندر تے عزت نہیں بھائی بیٹھن اخرت دے اندر بھی عزت نہیں ہے مرن تو بعد آخر شروع دی میں لیے فرمایا ان کانا من المومنین قبر دفن دیمن والا مرد اور عورت اگر مومن ہے زندگی سونے محمد دے فرمان دے مطابق گزاری ہے وہ رسا قبر دے اندر سما کے مٹی پا کے چھڑکاؤ کر کے ہن چار پی واپس جا کے وے دے پہل اللہ فرمائے محمدی اعمال دی شان تا دنیا دے اندر بھی ہے عزت ملی ہے مارکے کو قبر دے اندر بھی محمد والے اعمال دی شان ہے میدان واشر دے اندر خود محمد عربی سفارش کرے سن اور جنت وچ نال گھن کے ویسے فرمایا جلے فان کان من المؤمنین اگر اے ایمان والا ہے مرد اور بی بی جے کو قبر وچ دفنائے وے تے اون دی قبر دے سجے پاسو روزہ آ کے کھڑا تھی ویندے جلے رمضان وچ رکھدے ہیں اوندے سر والے پاسو کانت الصلاۃ عند راسہ جڑا نمازاں پڑھدا رہے او نمازاں سر والے پاسو آوے سن قبر دے وچ وکانت الزکات عن شمالہ اور زکات کھبے پاسو آوے سی فرمایا تے ولا ایندے جڑے صدقات اور خیرات ہن نفلی ہن نمازاں نفلی خیرات ان داری جلے ان دے دوہائے پیرانے پاسو آ کے کھڑے تھی ویسن فیوتل عذاب من قبل راسی کہ ملے عذاب آسی سیر آلے پاسو فقالت الصلاۃ ما قبلی مدخل میں کدے بھلیا ودے ادو میں نہ مانڈے سی ما قبلی مدخل میرے پاسو تو داخل نہیں تھی سکتا میں ادو کھڑیاں وارث بن کے نماز پوری پابندی نہ بڑھتا فَيُوتَ الْعَذَابُ عَنْ يَمِينِهِ عذاب سجے مذواب لگے فَقَالَ السِّيَامُ مَا قِبَلِ مَدْخَلْ روزے آکے نانا مامے ہار دا جو روزہ شان والے محمدی نے روزہ رکھیا بہانے نس بڑھے فرمایا خبردار عذاب
سجے پاسو نہیں آ سکدا فیوتل عذاب من عن شمالی ہی عذاب کھبے پاسو کبری چون پے گئے فقالت الزکات ما قبلی مدخل زکات آکھے اے سونے چاندی زیورات گانے مال جائیداد دی زکات ادا کریندا ہا دنیا نال محبت کوئی نہ خبردار کھبے پاسو مہینہ آوندے سی فیوتل عذاب من قبلی رجلے روحیں پیدا لے پاسو عذاب آسی نفلی عبادت نفلی خیرات صدقات سامنے آوے زن جیلے عذاب نا امید تھی کہ واپس بیسی اللہ صحیح پر بیسی جی میرے الہ اے میرے محمد دے اعمال ادا کرن والا محمد دیئے جیتے تک اندی نگاہ بین دیئے میرے زمین دے تلے دی قبر کو کشادہ فرمانے جیلے محمدی اعمال محمدی اعمال والے کو دنیا دے اندر عزت مبارکہ قبر دے اندر عزت قرآن پاک پڑھن والے حدیث پاک پڑھن والے بیٹے تے بیٹیاں دی حوصلہ افزائی واسطے انہاں دے سبق دی مجلس دے اندر انہاں دے پگڑی والی مجلس دے اندر دوپٹہ پوشی دے اندر مرد بھی آ گئے بیبیاں بھی آ گئے توجہ فرمائی موجہ میں تبرانی معاجے میں سلاسا حافظ ابو القاسم سلیمان رحمت اللہ علیہ اللہ دا پاک پیغمبر دا شدائیہ ولیہ محدثہ اعلیٰ درجہ دا استادہ حدیث پاک دی تخریج فرمائیس یعنی حدیث پاک اپنی کتاب دے اندر لکھیس سنے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا مبارک فرمان رجال مجلس و فقہن خیر من عبادت ستین سنا جڑائی سبق دی مجلس اندر آکے بے گئے کہ قرآن پڑھ والے بیٹے تے بیٹیاں فارغ پہ تھینن فاضل پہ بندن عزت دا تاج انا دے سر دے اوتے عزت والی پگڑی تے دوپٹہ انا دے سر دے اوتے نیک صلحا مرد تے بیبیاں انہاں دے سراں دے اوتے سجے سن انہاں نے اج قرآن مکمل کیتے قرآن والا سبق مکمل تھا ہے انہاں دے قرآن والے سبق دی تکمیل دی مجلس دے اندر آئن حدیث پاک دی تکمیل دی مجلس دے اندر آئن اللہ سنے فرمائے میرا سونا حبیب انہاں دی مجلس دا ریٹ لا ساڈے وی سبزی منڈی دے اندر غلہ منڈی دے اندر چیزاں دا ریٹ لگ دے کہ نہیں مل لگ دے اے سیباں دی پیٹی تے دا اے مل لے ایویں نا اوندا ریٹ لگ دے تے ریٹ لاون والے کوئی عام آدمی نہیں جڑے ماہرن او لینن اللہ سہی فرمائے سونا محمد کریم تیرے قلب اطہر تے قرآن آئے شان والے محمد عربی تو کامل تیرا ہر فرمان کامل سونا محمد تو ریٹ لا ناسی نہ کو اپنی مبارک زبان نال مجلس و فقہن خیر من عبادت ستین سارا معاجم سلاسا موجم تبرانی شریف دے اندر حافظ ابو القاسم سلیمان رحمت اللہ علیہ بہت بڑا عظیم محدث گزرے عظیم اللہ دا ولی گزرے انہاں نے ایک حدیث پاک دیا تخریج فرمائیے کہ تساں دنیا دے اندر اعمال محمدی سبق محمدی واسطے آئے ہو اللہ سے فرمائے اے جڑے مجلس وچ آ کے بہ گئے میں ہوں کو پتہ کیا نے سا اللہ فرمائے دے پے تو کو اپنے باہمن دا مول باہمن دا ریٹ اپنے ٹر کے آمن دی قیمت بھی معلوم ہونی چاہی دی اے مجلس فی دل ایتا خیر دا لفظ ہے ثواب دا لفظ رہی فرمایا تو سا آ گئے ہو قرآن و سنت دی مجلس ہے مرد بھی آ گئے بیبیاں بھی آ گئے سبق دی مجلس ہے بیٹیاں نے بھی قرآن مکمل کیتے بیٹیاں نے بھی تعلیم مکمل کی دیے تو سب ہی آ گئے ہو او بھی آ گئے اللہ سے فرمائے یہ مجلس دے اندر بہمن نال ہی جلے دعا مانگ کے اٹھ سن فرمایا انہاں دی جھولیاں میں کتنیاں بھرے ساں اللہ سے تھی مثال دیتی فوراً ہن سے نہیں نازل کیتے اتنے اتنے نہ اللہ نے مثال دیتی نال سمجھا دی بھی اللہ پاک نے مثال لے کے سمجھائے مثال لے کے گال کرو گال زیادہ سمجھا دی
ایمانی ضرب اللہ مثلا قرآن میں زندہ پائے اللہ پاک نے بھی مثالہ بیان کی تن تاکہ قرآن پڑھ والے کو جلدی قرآن سمجھ آ جاوے اے قرآن دی سنت ہے قرآن دا نظام ہے تے سونے محمد کریم علیہ السلام نے مثال دیئے ایویں کرو مارکا ترکڑی گھناؤ ترکڑی دے ایک پلڑے دے اندر ایو جیاں زاہد عابد اٹھاؤ جائیں 60 سال تھی گئن بیہی کو روزہ رکھ دے رات کو عبادت قیام اللیل کریں دے ہر وقت عبادت اچ گزریں دے کتنے سال تو ایچی عبادت کریں دے قائم اللیل سائم النہار 60 سال تو پنجہ تے راہ بولو حساب دے تو تکڑے تو سا بزرگ سارے کتنے سال 60 سنہ 60 سال 60 سال تاکہ ایک زاہد تے عابد نے عبادت کی تھی حکم اللہ پاک نے انعامات تے انوارات تے برکات نال رنگے بولو فرمایا ایندا اجر و ثواب تے انعامات اللہ سے فرمائے دے پن جڑا میں دتے او کو ہی کو پلڑے چا رکھو تے جڑا قران و سنت دی ایک مجلس ہی جا کے بہ گئے تے بیٹے تے بیٹیاں دا قران مکمل تا ہے انہاں دے پگڑی ہو سی مایا بی بیاں بہنا دے اندر اون دا دوپٹہ بوجی ہو سی اللہ فرمائے توجہ کری اللہ فرمائے ایک پلڑے دے اندر این مجلس دے سبق دے اندر آون والے ایک ایک بزرگ دا جڑا میں اجر و ثواب دیتے ایک بے پلڑے چا رکھائے ایک پلڑے دے اندر 60 سالا زاہد عابد دی عبادت تے دوسرے پلڑے دے اندر قرآن و سنت ایک مجلس دے اندر آون والے دا ثواب اللہ فرمائے جبریلا ہن ترکڑی کچھ آمے کو کبری ہے دی قسمے 60 سالا زاہد تے عابد دی عبادت گھٹ وے سی قرآن و سنت دی ایک مجلس اچ آون والے دا ثواب ود وے سی سبحان اللہ یہ طلب ثواب نہیں فرمایا خیر اون دے کولو بہتر ہن تساں سارے حضرات جو کہ دنیا دے اندر بھی باندھے ہو تساں اکسو اے اج تا عجیب گال سنی سے میں دی دلیل دینا جٹ بندا دلیل دی اے ہے مارکا ہن تساں ایو بزرگ بیٹھے سامنے سونی پگڑی والا تساں جو پیشی دی نماز پڑھی ہے پڑھی وے اون دا ثواب میں کو دے سو آ دیکھو کوئی نہ سامنے آ کے سی سیدھا کوئی نہ کوئی تو سا دے سو کون نے دے بس گالی مکا چھوڑی میں کہ مت سے نبی کی تھی میں گالی مکا کون نے دے توجہ کر 60 سال تک جے عبادت کی دی روزے رکھے نے تہجد پڑھی اس چنگا کم کی دے سی بوریاں بھرے نس اللہ دے انعامات نال بابی ویلر ٹرالے بھرے نس اجر و ثواب تے انعامات نال لیکن گوگا اپنے جوگا وہ سارا کم کہندے واسطے کیتے بولو اپنے واسطے کہندے واسطے کیتے سی اپنے واسطے جس کاری رفیق نے انہیں اساتذہ معلمین تے مستورات بی بیاں نے اللہ دا قرآن تے محمد دا فرمان اپنے آپ کو نس پڑھایا امت محمد دے بالا کو پڑھایا بولو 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 جڑے بیٹے بیٹیاں نے آج قرآن مکمل کی دے انہاں دے اساتذہ معلمین تے معلمات نے اپنے آپ کو نہیں پڑھایا امت محمد دی خیر منائیس توجہ فرما بزرگا اتنا جنو ثواب اللہ کیوں دیتے مالک فرمائے بنا دی خیر مناونا بنا کو نفع پہنچاونا بنا کو راحت پہنچاونا بنا دی خیر مناونا اللہ فرمائے میرا مزاج سبحان اللہ یہ کہندا مزاج ہے نہ ایمان اللہ سو جڑا کافر اللہ دی نافرمانی کی دی کھڑے اللہ کو بھوکا مرے دا پے یا روٹی دے دا پے پیچھے اللہ فرمائے میں تا منن والے تے منن والے میں نہ منن والے کو بھی خیر پہنچے دا کھڑا میں منن والے کو بھی نفع پہنچے دا کھڑا توجہ فرما 60 سالا زاہد نے اپنے واسطے کیتے قرآن و سنت پاون والے نے امت محمد واسطے کیتے جڑا بنا واسطے خیر منے دے او رب دا مزاج زندہ کیتی بیٹھے اللہ فرمائے ای واسطے ای مجلس دے اندر آون والے نے سارے دی حوصلہ افزائی کیتی ہے قرآن پڑھن والے دی حوصلہ افزائی کیتی ہے بنا واسطے ترغیب دا سبب بنن اتنی مخلوق آئی بیٹھی ہے اللہ دے قرآن واسطے بچے اکثر سا پڑھسوں اے اللہ دے قرآن واسطے حوصلہ افزائی واسطے ہیں بنا کو نفع پہنچاون واسطے ہیں
بنا کو خیر تے نفع پہنچاونا رب دا مزاج ہے اس واسطے اللہ فرمائے ہی مجلس اندر آون والے قوم 60 سال دے زاہد تے عابد دی عبادت تو بھی زیادہ اجر و ثواب عطا کیتا سبحان اللہ پیچھے مارکا